الله وحده الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم وقال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين لفظوں کو بے نتا ہوں پیالے خرید لو شب کا سفر ہے اجالے خرید لو اور نہ ہو سکے گا مجھ سے گستاخ پیغمبر کا احترام میری زبان کے واسطے تالے خرید لو اور یہ سچ ہے کہ خطرہ اغیار بہت ہے یہ سچ ہے کہ خطر اغیار بہت ہے پر کیا کرے تاجدار ختم نبوت اور صحابہ آل بیت سے پیار بہت ہے دجانان غارہ میں تو گلو خیستہ کی گی دانچے دجانان غارہ میں تو گلو خیستہ کی گی گلون میں جانان تا پکتن خیستہ کی گی گلون میں جانان تا پکتن خیستہ کی گی او بلانو حبشمو سیدنا خلق بولی بلانو حبشمو سیدنا خلق بولی ہر دور پتغ خورو لغلی دنو خیستہ کیگی ہر دور پتغ خورو لغلی دنو خیستہ کیگی او دانا چی مدینہ گنی اول نا مدینہ وا دانا چی مدینہ گنی اول نا مدینہ وا یسرب نا مدینہ شوا ستافت لنو خیستہ کیگی یسرب نا مدینہ شوا ستا پترلو خیستہ کی گئے زمان درود سلام پزان منظور کا پیغمبر صلی اللہ علیہ وسلم زمان درود سلام پزان منظور کا پیغمبر عمل دا درودنو پا نستنو خیستہ کی گئی عمل دا درودنو پا نستنو خیستہ کی گئی پنیت دا عبادت درود شریف دولو آئے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید واجب الاحترام علماء کرام مشایخ عزام بزرگان دین مؤسسین علاقہ بالخصوص مؤسس و محتم مدرسہ حاضر پازیر دیوبند دیوبند ثانی دیوبند پاکستان انٹرنیشنل اسلامک یونیورسٹی دارالعلوم حقانیہ اکوڑا خٹک ہر دل عزیز شخصیت اور تلمیز رشید خادم خاص زینت المحدثین فخر دیوبند مفکر اسلام مفتی محمود رحمہ اللہ القادری سرخیل عالم دین شیخ محمد ادریس صاحب دامت برکاتہم و دامت فیوزاتہم و دامت حیاتہم محترم مولانا جنید حقانی صاحب دیگر مقتدر علماء کرام طلباء عزام مشائخ کرام سکول کالج پروفیسرز ٹیچرز سٹوڈنٹس اساتذہ کرام با حیا با وفا پاک دامن پاک لمن خواتین اسلام مستورات فاضلات معلمات طالبات پناہ سرکاری اہلکار اور انتہائی غیور عزت مند مسلمانانو ختم القرآن مناسبت سرا
مختصر تو انشاءاللہ پر اثر چند گزارشات بائی روڈ نہ بائی ایر ستاہو دا دول مخی تا کے خودل غوارم اغیر مخی دا دول توجہ غوارم سغوارم اوائے سغوارم پوچھ توا سغوارم سمان داس کی اوائے سغوارم دس خلق بدی بانے درد دے کوئی سردار حق آنے ہوئی چھے توجہ میں توجہ میں شرک نہ دے بیدت نہ دے گالی نہیں ہے گلوچ نہیں ہے کنزن نہ دی چھے پتا بدل کی دا خیرن بچیا خدا ہر چا خپل تک ایک علامی دا چیرمنان کونسلران ناظمان دا جرگی مشران ڈاکٹرز ٹیچر پروفیسر علماء مشایخ دا ہر چا یو مخصوص تک ایک کلام دی سوک چی خبری کئی سوک کنا کنا دیر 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 کنا تا سو دی ختم القرآن را دیر ایک کنا او دلت بشپا من دکر بیا مزیم کنا سوک کنا کنا وی دا چا تک ایک کلامی اوری یو سو خبری کئی بیاوی اوری او دا چا تک ایک کلامی وقت دی ریجی سے وقت دی دا چا خبر تک ایک کلامی ندر و بہادر نر پختن مولا مولانا بجلیگر سے رحمت اللہ علیہ دے طول مشران اوریدلی مولانا بجلیگر سے رحمت اللہ علیہ تک ایک کلام بداو عزیزانو اچھ میں دوتری جملی بھی بیا بھی عزیزانو او دا دی چاسدی ہو شہید عالم شہید اسلام شہید اسلام شیخ الاسلام علامہ حسن جان شہید رحمہ اللہ حسن جان شہید رحمت اللہ علیہ تک ایک کلام بداو زناورا اب درس کے بیان کے اکثر طالبان ترے زناورا اور قاضی حمید اللہ جان ایم این ایم پادشی پا گجروان کے مدرسہ وا او دا چار صدی پا پنجاب کے مدرسہ وا داغت تک ایک کلام آگا با طالبان تا پا درس کی سپیرو اے سپیرو اب سپیرو سپیرو بار بار بھی اور قاضی حمید اللہ جان آغا شخصیتو پنجاب کی خزی سرکون تراؤتی دا خزو ریسو دی علماء و حضرات دا پتا دا اگر ریس دے میرا تن ریسوی اٹولی خزی قاضی حمید اللہ جان سے دی تکڑی بھی توجہ دا قاضی سے پا درس کے ویس پیغم ماتا دا پنجابی یا طالب ہوئی پنجابی ہو وی قاضی سے بار بار پرماتے ہیں سپیرہ سپیرہ تو یہ سپیرہ کیا ہوتا ہے میں قاضی سے پرماتے ہیں منحوس کے بچے کتاب کی طرف دیکھو سپیرہ ندا چخپل تک ایک کلامی وہ زمان تک ایک کلام سے شہر دے زمان دا وشیرہ کے تبلیغ والا امیر سیب دی داغا امیر سیب تک ایک کلام دی اک چی نمبری بیانی نو پکی ہوئی خوچی سمرہ بیان دی اگا ہوئی او دا دک تک ایک کلام دی اگا ہوئی کامیابی اللہ پا دین کے خدا اللہ برازی کو گشت بکو تعلیم بکو شبی جمعہ شبی بار لبزو سمارتیم امیر سے پا دی باندے خلقم چارچ کے اوزانم چارچ کے ندا چاہ پل تک ایک کلام زمان تک ایک کلام سے شہ دے سوک پا بیان کی جو ہے دیر دیر ہوئی سوک چی دی چی دی چی دی او سوک چی کم دی چی کم دی ایو سری پا بیان کی چی کم دی دیر دیر بھی نچالے دڑکر زمان دی توجہ میں دیر لدڑکڑی بازو کی خارخ لگوئی لی زورتیم زن لبرنان واخرے چاہتا زیاد نشی نچاہتے بیان تقریر کوا خدا چی کم دی پاکے مو آیا اگر وردنے کا سوک میں سر دتنی غس کی چکم دی کسوک میں سر دتنی غس کی چکم دی وہ بننو ما دا چکم دی دا چکم دی بہر حال ختم القرآن پا کائنات کے اللہ عصمت و رفعت شان و شوکت قدر و منزلت قرآن دور کرے اور تورا کتاب اللہ زبور کتاب اللہ انجیل کتاب اللہ لیکن قرآن کتاب اللہ دے کلام اللہ دے وائے قرآن کتاب اللہ دے کلام اللہ دے کتاب اللہ دے بلے کتاب اللہ دے بلے کلام اللہ کتاب اللہ دے بلے کلام اللہ کلام اللہ سچ خبر کو سماک
اچھے سے تچ خبر کے ستا کا نام دے الفاظ دیگر ڈاکٹر چ خبر کی ڈاکٹر ہی بیان نہیں سینس دان چ خبر کی سینس بیان نہیں سیاست دان چ خبر کی سیاست بیان نہیں فقیر چ خبر کی فقا حق بیان نہیں قران در کلام دے اجرا اجرا سمجھ زمار دے داس کلام دے رب کریم دے قران کریم دے رب مجید دے قران مجید دے رب عزیز دے ایران
ایران ته خدا پلان نک اډو کې وي زمکه ته جیدات ته پلان نک اډو کې وي ایمان ته چی شی وای توجه پلان پني ته زمونږ ټولو په شریک دښمن شیطان دي څوک دي شیطان چې ته واس دښمنو شیطان دښمنو شیطان چا په کې توسره دي دښمنو شیطان ایمان خراب ای ایمان او ګټا قبر تبا قرآن سی ایمان بسی دا توحید عقیدہ با قبر تسی دا ختم نبوت عقیدہ امر سارے ایمان با قبر تسی توجہ جو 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 سبحان آباد سبحان آباد سبحان آباد سبحان آباد والو زجی پا سبحان آباد کی مرشم خواہی ممی خبر میں